دوستان گرامی، گزارش خود را از ورزشگاه مرکزی شهر حصار از بازی دور دوم چمپیونات تاجیکستان اوید به فوتبال بین دسته‌های لیگ عالی ادامه میدیم. امروز در این میدان کوکتاش از ناحیه رودکی با دسته رگری تداز قوه آزموده ایستاده است. حساب 1-1 و فوتبالبازان دسته رگری تداز حالا با توپ هستند، با پیراهن‌های سفید در میدان هنرنمایی میکنند. دروازه‌بان این دسته میرعلی مرادов حالا توپ رو با هم دسته‌هایش میپرتاید. بیاید اول با هایدی دسته‌ها شناس بشیم و بعداً درباره قسم اولی این بخوری بعضی معلومات رو به شما دسترس می‌نماییم. میمونان دسته رگری تداز در بازی امروزه چنین هیئت دارد: دروازه‌بان رقم 16 میرعلی مرادов، رقم 2 کاپیتان دسته سفر کریمов، رقم 5 دورоб ергашев، رقم 8 فیروز قراев، 14 ойбек абдуғафоров، 10 элдор эргашев، рақами 20 бахтиёр азимов буд. ҳоло ӯро иваз карданд, ба ҷои ӯ зери рақами 23 саидхони амирхон, саидхони амрохон ба майдон омад ва рақами 21 вайсиддин сафаров, рақами 33 сироҷиддин аллаев, рақами 77 исломбек бинтураев. ҳоло ҳуҷуми дастаи کوکتاش رقم 63 امیرجان سفرов. حالا هجوم دسته فوتبالبازان کوکتاش ادامه می‌یابد و توپ از میدان بیرون می‌شود. فوتبالبازان کوکتاش آن را به بازی می‌دارند. شاهنظر نظرov و اینجا توپ را می‌گذارد به فخرالدین سفرزاده و شاهنظر حالا با توپ یک پرتاب به سوی میدان نزد دروازه. اینجا میرعلی مرادov آرامانه این توپ را داشته می‌گیرد و با هیئت ذخیروی یا خود احتیاطی دسته رگری تداز شناس میشویم. ولادیمیر سیسوف دروازه‌بان رقم 30، سعید امیری سعید احتم رقم 6، 3 فرهاد خولبکov، 7 خیرالله عزیزов، 15 رمضان حبیب‌اللهov و 9 فیروز رحمتov. هر لحظه این بازیگران میتوانند به هیئت دسته رگر بپیوندند. سرمربی دسته محمد جان حبیب‌اللهov، سردار دسته ناصر باباجانov. هیئت دسته کوکتاش در بازی امروزه: دروازه‌بان بهاویدین خلیقov، رقم 3 کاپیتان دسته محمد جان رحمانov. حالا هجوم دسته رگر یک پرتاب به سوی میدان دروازه، اما اینجا خیلی خوب پرینس ارتور بازی میکند، رقم 4 این دسته، ولی فیروز قراев باشد همون هجوم رو ادامه میدهد و توپ رو در اختیار همدستهایش واگذار میکند. دورоб ергашев با قراев تو با دستی بازیگری دسته کوکتاش می افتاد. اینجا فخرالدین سفرزاده و ضربه جریموی از اینجا تعیین می گردد. این در قسم اول فول ها برابر بود، 5 خطا از جانب رگری تداز و 5 خطای دیگر از جانب فوتبالبازان دسته کوکتاش و اینجا حالا یک ضربه دیگر زده می شود. ببینید قسم زیادی بازیکنان دسته رگری تداز در میدان نزد دروازه هستند. در میدانچه جریموی بهاویدین خلیقov دروازه‌بان دسته کوکتاش این حالت را حالا معاینه میکند و در نتیجه قاعده بازی هم ویران کرده میشود. حالا داوری وخوری با نزد فوتبالبازان آمده است. ما چی میگه داور امیرجان سفرov. امیرجان سفرov در قسم اول بعد که داور یک توپ رو وارد دروازه کرد، با اینجا از چی باشد که بهاویدین خلیقov دروازه‌بان رو هم اینجا بازیگری رگری تداز ойбек абдуғафоров ба гӯшаи тела дода аст. ҳоло чӣ мегӯяд اینجا мубориза аст, мубориза дар майдон, муборизаи голзанӣ ҳаст, муборизаи чемпионати тоҷикистон ҳаст ки ҳар даста мехоҳад ки дар он ғолиб бояд. хуб, фикр мекунам ки инҷо ҳама осуда хоҳад шуд ва зарбаи ҷаримавӣ ҳам зада хоҳад шуд. фирӯз қараев ҳамаи зарбаҳои кунҷие ки то ин дам футболбозони дастаи регар зада буданд махз фирӯз қараев зада аст ва ҳоло зарбаи ҷаримавиро ҳам аз ин ҷо аз тарафи рост ӯ ба иҷро мерасонад. хуб, довар иҷозат медиҳад ки зарба зада шавад, зарба зада мешавад ва бисёр дур, вале боз як зарбаи дигар ин ҷо, аммо зарбаи задаи бозингари
این دسته فکر میکنم که بازیگری نو به میدان برآمده بود این سیدخانی امروخون. نه اینجا وایسیدین سفرов بود. وایسیدین سفرов ضربش کسی به او خل نرسون اما ضربش خطا بود از میدان بیرون رفت. خوب شناسایی رو با هیچ دسته ادامه میدیم. رقم 4 پرنس ارتور، 7 عادل بونظرов، 10 شاهنظر نظرov، 11 محیدین عادلov. حالا باز قاعده بازی ویران کرده می شود. باز فوتبال بازی دسته کوکتوش این نوبت ضربه جریمه‌ای میزنند. باز ما و شما خواهیم دید. بگید اینجا در حقیقت عموما همین بازیگری رقم 63 دسته کوکتوش محمد شریف سید خوجا که از دسته چایکای روسیه به اینجا اومده است. در حقیقت این دسته بازی میکند. مهارتش عالی است و گلی گوییم که حالا ببینیم این ضربه چگونه به جور رسانیده میشود. حالتی عجیب رو ما میبینیم. اینجا بازیگران بیرون از نزد دروازه هستند. ضربه زده میشود و اینجا توپ رو برمیگردند. باز هجومی دسته کوکتوش اینجا برهم میخورد و فوتبال‌بازی دسته ریگر هجومی جوابی میکنند و الکی میبینیم که سیدخانی امروخان و پیش و توپ رو از دست داد. خب باز با هیچ دسته کوکتوش تو خیلی دوستان گرامی شناخته شده ایم. 11 محیدین عادلov از ازبکستان گفتیم. 19 ایدان اکرون بازیگری دسته جوانی گانا. فخرالدین سفرزاده 22، 63 محمد شریف سید خوجا، 99 عبدالرسول رحمانov و 17 احتم خالبیکov. حالا حالتی بسیار خطرناک بود اما بهاویدین خالقov خیلی خوب بازی کرد در مقابل ضربه فیروز قرایف. حالا باز هجومی دسته ریگر ادامه می‌یابد. باز فوتبال‌بازان این دسته امکان دارند که فشار را به سوی دروازه زیاد کنند اما اینجا از توپ باز همون سیدخانی امروخان جدا می‌شود. او رو امکان نمیدن که انیق توپ رو به هم دست رویش پرتاید. ولی باز توپ ربایی از جانب فوتبال‌بازان دسته ریگر تداز و بهاویدین خالقov دروازه‌بان دسته کوکتوش با صورتی که از این توپ رو از خود کرد. خب دروازه بازیگران احتیاطی مرادالله سعیدov، اصلجان منصورov، نادربек ابراهیمov. حالا این حالت رو می‌بینیم. بار دیگر صورتی بلند امیرجان سفرov کمی کرد برای به این توپ رو صاحب شدن. 31 نادربek ابراهیمov، 18 سیراج‌الدین گلمرادov، 6 محمد علی صادقov، 2 سعید عمر مظفرov، 9 عزیزبek سلطانov. خب سرمربی این دسته علیجان توری‌نظرov، رئیس دسته محمدقول گولایف. حالا هجومی دسته ریگری تداز این چند لحظه هست که فشار به سوی دروازه دسته کوکتوش جار نشود. پرنس ارتور توپ رو برمیگرداند. خوب طور دوستان گرامی میبینیم در حیط دسته کوکتوش 4 نفر دیگر نیروها در میدان هستند. اصلا 3 نفر 2 نفر از ازبکستان اینها محیدین عادلov از دسته پختکوی توشکند رقم 11 و همچنین باز یک نفر دیگر در این دسته است. ولی باید این هجوم رو تماشا میکنیم. قاعده ویران کنی قاعده سیتیزی از جونی فوتبال‌بازان در مقابل محمد شریف سید خوجا و محض محمد شریف سید خوجا. حالا بار دیگر میبینیم زیر شماره 11 بازی میکند. گفتیم نماینده از دسته چایکای روسیه است اما شهروند تاجیکستان هست. اینچنین در دسته کوکتوش باز گفتیم بازیگران دیگر هستند. با شما خواهیم گفت ضربه رو حالا باید بازیگران دسته کوکتوش با اجرا رسونند. اینجا 6 نفر برای زدن توپ در میدان نزد دروازه هستند. محافظه‌گران با این موفق میشن که توپ رو از نزد دروازه‌شان دور کنند. توپ برمیگردد. در اینجا باز سفر کریمov با سیدخانی امروخان و خطاکاری از جانب بازیگران دسته کوکتوش ارتباط احتم خالبیکov است. اینجا فکر میکنم که با قاعده بازی رو ویران کرده است. در قسم اول بار دیگر این حالت رو میبینیم. در حقیقت همین طرف هم هست. احتم خالبیکov رقم 17 قاعده بازی رو ویران کرد. خب در ویران کنی قاعده ها حالا میبینیم که فوتبال‌بازان دسته کوکتوش
بیشتر قوله بازی رو وارد میکنن 7 مرتبه هجومی دسته ریگری تداز باز فیروز قرایف باز یک حالت دیگر اینجا محافظتگران اولی بازی میکنن تو و ما در اختیاری فوتبالیستان دسته ریگری تداز امیرجان سفاروف تو رو از دست داد و محافظتگران زود تو رو میگیرن و با پیش میروند اینجا خوب معلوم است که بازیگران کمی هم بعد قسم اول افتاده شدن و اینجا ببینید مبارزه خیلی خوبی بازیگران دسته کوکتاش رو میبینیم و باز در مقابل محیدین اودیلوف قاعده بازی ویران کرده بشد. محیدین اودیلوف این نوبت فیروز قرایف رو حالا دوور بنازش فریاد میکنه زیرا که ماس فیروز قرایف قاعده بازی رو ویران کرد. یک قاعده استیزی در مرکزی میدان است، خطرناک نیست اما ببینید اینجا این حالتی پیشتر بود که قرایف رو نشون دادن و حالا باز یک هجومی دیگری دسته کوکتاش محافظتگران توپ رو زده از میدان بیرون میکنن. هجومی جوابی عکس الهجوم توپ انیق با سفاروف باید میرسید اما این تو تحقق نشد. اما هجومی جوابی فوتبالبازان دسته کوکتاش باز همون رقم 11 هست محیدین اودیلوف از ازبکستان و او رو زده از پای میافزونند و داور اکنون باید کارت زرد نشان دهد یا نه. حالا ببینیم چی چوره میاندیشد. این حالت رو بار دیگر خواهیم دید. در حقیقت یک پیشبردهی در اینجا با قید گرفته شد. تا حال یگان کارت زرد رو در این وخوری ما دوستان گرامی ندیدیم. هرچند قاعده استیزی بود در قسم اول بعد کشتکی داور دو مرتبه به دروازه دسته کوکتاش از حالت غیر بازی گل زدند. بازیگر این دسته هم امیرجان سفاروف هم یک نفر دیگر و این حالت از نظر بیرون موند و داور کارت زرد نشون داد و حالا حالت استانداردی در نزد دروازه دسته ریگری تداز. که این ضربه ها رو میزند. در قسم اول ما دیدیم بیشتر عادل با منظرف این ضربه ها رو به اجرا میرسوند. حالا شاهنظر نظرف در نزد توپ هست و این فخرالدین سفرزاده کدومی از این بازیگران ضربه میزنن خواهیم دید. فکر میکنم این فخرالدین سفرزاده و عادل با منظرف هم اینجا هست. همه بازیگران دسته ریگر تقریبا دو نفر در مرکز میدان هستن، دیگر در میدانی نزدیک دروازه بسیار عالی و ببینید دروازه‌بان سیفی عالی میرعلی مرادوف بسیار ضربه عالی و اینجا میرعلی مرادوف هم خیلی خوب بازی میکند. او تو رو با اون خاطر نداشت که بسیار ضربه سخت بود و اون رو فقط برگردوندن ممکن بود. ضربه کنجی از نگاه ضربه کنجی حساب الکی 3 بر 3 است در از اولی بازی. حالا دیدید چگونه این ضربه رو برگردوند. بار دیگر این ضربه عالی رو ببینید و سیفی عالی میرعلی مرادوف و از جانب عادل بابانظرف هم ضربه خوب زده شد. حالا باز یک ضربه کنجی دیگر باز عادل بابانظرف اونجا هست و برای زدن این ضربه آماده می شود. 6 نفر بازیکن دسته کوکتاش در میدان نزد دروازه و اینجا یک تعویض دیگر به اجرا رسید و اسلامبek بیتورایف بازیگری ازبکستانی دسته ریگر رو عوض کردن و به جای این حالت رو میبینیم بسیار عالی و یک ضربه نهایت خوبی اینجا دیدن بود و توپ رو محافظتگر برگردوند. هجومی عکس الهجومی دسته ریگری تداز بسیار هم عالی. امیرجان سفاروف ضربه نزند و امیرجان سفاروف هم خطا کرد. خواست با یک توپدهی توپ رو به طور دروازه وارد کرد اما نشد. دو هجوم هم به این دروازه و هم بر اون دروازه خطرناک بودن. حالا امکان داریم اینجا یک لد برداری شد. از ببینید اینجا خیلی خوب دروازه‌بان از دروازه برآمده بود اما امیرجان کمتر توپ رو تابید. اگر نه توپ وارد دروازه میشد و ما شاهد گل. خب به همین ترتیب خیرالله عزیزوف به میدان اومد از دسته ریگری تداز و طوری گفتیم او اسلامبek بیتورایف رو بار دیگر این حالت رو تکرار نشون میدن عوض کرد و اکنون در حیطی دسته ریگری تداز خوب خیرالله عزیزوف از دسته خصوصیات فرخور به این دسته گذشته است. خوب میبینیم از دسته رفشن
клуб ҳам бозигарон ҳастанд. Саид Амири, Саид Ахтам инҷо ҳаст, дар ҳайати эҳтиётӣ қарор дорад, ӯ ҳам ба майдон омаданаш мумкин аст. хуб тибқи дастури Федератсияи футболи Тоҷикистон дар майдон танҳо 4 нафар бозигарони аҷнабӣ ё худ зархарид бозӣ мекунанд. ин аз нигоҳи ҳамаи қоидаҳо дар майдон тавре мо мебинем аз дастаи ҳам Кӯктош ва ҳам Регри Тадаз ҳастанд легионерҳо. аз дастаи Кӯктош гуфтем Муҳиддин Одилов аз Ӯзбекистон, аз намояндаи дастаи Пахтакор Принс Артур аз Гана. ҳоло боз як ҳолати дигар барои футболбозони дастаи Регри Тадаз. қоидаи бозӣ вайрон нашудааст. боз як ҳолати дигарро бояд Сафаралӣ Каримов зарба мезанад, аммо инҷо бубинед Принс Артур бо Окран дар мавриди охирин тӯбро баргардонданд. мубориза барои тӯб нав аз майдон берун шуд ва ки бозигарони дастаи Регар тӯбро ба бозӣ медоданд. ҳамин тавра ҳам ҳаст ва тӯб аз Амирҷон Сафаров ба беруни майдон рафт. дар ҳайати ин даста бо ҳамчунин Идан Акрон ҳунарнамоӣ дорад ва фикр мекунам ки инҷо дар ин даста 3 нафар легионерҳо ҳастанд ва шояд агар бозигари дигаре ки дар инҷо ҳаст Маҳмадшарифи Саидхоҷа ки агар шаҳрвандии Россияро дошта бошад ин чорумин бозигар аст. ҳоло ҳуҷуми дастаи Кӯктош Муҳиддин Одилов аз Ӯзбекистон ва инҷо бубинед ҳоло тӯб қоидаи бозиро вайрон мекунад Муҳиддин Одилов бозигари дастаи Пахтакор. инчунин дар ҷараёни ин бозӣ футболбозони дастаи Кӯктош ё роҳбарияти дастаи Кӯктош ҳуқуқ доранд ки ба ҷои легионерҳои дигарро бароранд, чунки 4 нафар дар ҳайати даста бозӣ карданаш мумкин аст. дар ҳайати дастаи Регри Тадаз ҳам тавре мо ба шумо гуфтем Элдор Иргашев аз Ӯзбекистон бозӣ мекард, Сироҷиддин Аллаев аз Фурқундарёи Термез, Исломбек Битураев аз Металлурги Бекобод. ҳоло як нафари ин бозигаронро иваз карданд ва дар майдон 3 легионери дигар ҳаст. ҳоло қоидаи бозӣ боз вайрон шуд дар марказ ва футболбозони дастаи Кӯктош тӯбро ба бозӣ медоранд. хуб аввалин корти зард нишон дода мешавад маҳз ба Сироҷиддин Аллаев аз дастаи Регри Тадаз. ин бозингар аз намояндагиро аз дастаи Сурхони Термези Ӯзбекистон дорад, дар ҳайати дастаи Регри Тадаз бозӣ мекунад ва тавре мо дӯстони гиромӣ гуфтем ин аввалин корти зард аст. ҳарчанд имкон буд ки дар қисми аввал довар 2 корти зарди дигар агар як корти зарди дигарро ҳам нишон диҳад. хуб ба ҳар нав бозӣ ҷараёнаш хеле хуб аст, сурати бозӣ ниҳоят баланд ҳаст. ҳоло боз Кӯктош, боз Шоҳназар Назаров инҷо қоидаи бозӣ вайрон карда мешавад маҳз аз ҷониби Маҳмадшарифи Саидхоҷа. хуб мо дӯстони гиромӣ дар бораи қисми аввал ба шумо зиёд нагуфтем, барое ки то ҳоло фурсат нашуд. имконият ҳаст ки бигӯем ки қисми аввал бисёр тезтун буд. аввал футболбозони дастаи Регри Тадаз ҳисобро кушоданд. Фирӯз Қараев дар дақиқаи 33-ум ҳисобро боз кард. бисёр ҳам як зарбаи олӣ буд. ӯро муҳофизатгарони дастаи Кӯктош аз мадди назар дур монданд. 4 нафар дар пеш буданд, вале тӯбе ки партофта шуд ба ӯ ба Фирӯз расид ва Фирӯз бо зарбаи хеле сахт тӯбро ба кунҷи дарвоза равон кард ва ба Ҳофизиддин Холиқов ин тӯбро баргардонда наметавонист. ҳоло боз ҳуҷуми дастаи Кӯктош, боз як имконияти дигар аст, дур зарба месонад, бисёр ҳам хатарнок ва як бори дигар имконият аст. боз футболбозони дастаи Кӯктош бозӣ мекунанд. бисёр зарбаи олии Шоҳназар Назаровро дидем аз масофаи дур. Миралӣ Муродов бо душворӣ ин тӯбро гардонд, аммо тавре мебинем ин ҳолат ҳуҷум бебарор ҷамъбаст мешавад ва ҳисоб тағйир наёфтааст ва инҷо футболбозони дастаи Регар ҳам маҳз Фирӯз Қараев хато тӯбро партофт ва он берун аз майдон шуд. бубинед инҷо боз як зарбаи ниҳоят сахт, ин боз ҳамон Муҳаммадшарифи Саидхоҷа буд ки ин зарбаро зад ва дарвозабон Миралӣ Муродов бо душворӣ ин тӯбро
баргардонид. Бисёр ҳам зарбаи олӣ ҳам буд ва баъдан дӯстони гиромӣ дар дақиқаи 4 дақиқа баъдтар муҳаммадшарифи саидхоҷа аз байни ду муҳофизатгар тӯбро ворди дарвозаи регри садас кард. ҳисоб баробар шуд ва ин ҳисоби баробарӣ то ҳанӯз боқӣ мондааст. дар дигар маврид Коктош боз ҳам имконият дошт, имконият барои футболзони дастаи регри садас ҳам буд, аммо мо танҳо ин ду голро дидиму халос. ҳоло боз ҳуҷуми футболбозони дастаи Коктош ва боз фоида ва ситезӣ дар ин ҷо. ман фикр мекунам ки агар бозингари беҳтарини ин вохӯриро доварон муайян мекунанд ё каси дигар, маъз ҳамин бозингари дастаи Коктош Муҳаммадшарифи Саидхоҷа пазируфта хоҳад шуд, чунки бе мондашавӣ бисёр дар ҳамаи ҳуҷумҳо иштирок мекунад. голро ҳам зад ва зарбаҳояш ҳам барои дарвозабон хатарнок буданд. Амирҷон Сафаров, Принс Артур тӯбро бармегардонад. Қараев бо Ойбеков. гуфтем Ойбек Абдуғафоров дар дастаи Истиқлол бозӣ мекард. ин сол баъди ба анҷом расидани шартномааш ба дастаи регри садас гузашт ва футболбозоне ки маҳорату обрӯи нуфузашон дар майдонҳои футбол ҳаст, онҳо ҷои худро пайдо мекунанд ва дар дастаҳои хуб ҳам бозӣ мекунанд. вале имрӯз дар ин бозие ки мебинем дебютанти лиги олии чемпиони Тоҷикистон дастаи Коктош фикр мекунам ки хуб бозӣ мекунад. бозиаш он қадар бад нест. футболзонаш дорои малакаи маҳорати хуб ҳам ҳастанд. соли гузашта дастаи Коктоши ноҳияи рӯдакӣ аз 21 оло бисёр хатарнок ва ин ҷо хатарнок буд. бояд Амирҷон Сафаров тӯбро ба кунҷи дарвоза мепартофт, вале ин корро накард ва тӯб ба дасти дарвозабон Баҳовиддин Холиқов расид ва ин тӯбро дошта гирифт. Баҳовиддин Холиқов аз ин маҳорате ки ҳоло нишон медиҳад ман мебинам нисбат ба он ки дар соли гузашта дар лигаи якум бозӣ мекард, каме ҳам бо эътимод дар дарвоза меистад, яъне эътимодаш бештар шудааст, яъне аз худ боварии калон дорад. шояд аз муҳофизатгароне ки ӯро иҳота карданду намегузоранд зарба зананд, аммо ин зарбае ки ҳоло зада шуда буд бисёр ҳам хатарнок буд. бубинед як бори дигар ва бахташ омад кард Баҳовиддин Холиқовро ва ин тӯбро дошт ва ба беруни майдон партофт. ҳоло футболзони дастаи Коктош онро ба бозӣ медоранд. аниқ нишонрас ба Муҳиддин Одилов. Муҳиддин Одилов дар муқобили ду нафар тӯбро аз даст медиҳад. футболбозони дастаи Регари Тадас. Сироҷиддин боз ба Амрохун ва боз бармегардад ба Сироҷиддин Аллаев аз Сурхони Ӯзбекистон гуфтем. як зарбаи дигар ба сӯи Амирҷон Сафаров. Амирҷон Сафаров тӯбро дар ихтиёр дорад, аз як нафар мегузарад, аммо дур не. хуб, дастаи Коктош соли гузашта дар 21 вохӯрии лигаи якум дар 15 вохӯрӣ ғалаба кард, ҳамагӣ 2 мусовӣ дошт ва 4 бохт. футболзони ин даста 65 гол заданд, 16 гол гирифтанд, бо 47 имтиёз ҷои аввал шуданд. ҳоло дар ҳайати Коктош бозингар иваз карда мешавад. Абдурасул Раҳмонов зери шумораи ё рақами 99 аз майдон гирифта мешавад ва ба ҷои ӯ Маҳмадалӣ Содиқов мебарояд, рақами 6. Маҳмадалӣ Содиқов ба ҳамаи мухлисони футбол маълум аст, дар дастаҳои гуногун бозӣ кардааст. дар регри садас ҳам Маҳмадалӣ Содиқов узви клуби марказии варзиши артиш буд, солҳои зиёд дар он даста бозӣ кардааст, дар дастаи Хайри Ваҳдат, Ваҳдати Ваҳдат ва ниҳоят ҳоло баргаштааст ба ҳайати дастаи Коктош пайвастааст. ва ҳаминро ҳам бояд гуфт ки Маҳмадалӣ Содиқов дар бозии аввали ин дастаҳо байни дастаҳои Коктош ва Паншер ва Хатлон бубахшед дар ин майдон ҳунарнамоӣ кард. имрӯз мо шояд сармураббии даста ӯро дар
ҳайати захиравӣ нигоҳ дошта буд ва ӯ ҳоло ба майдон омад. аз оғози бозӣ 70-умин дақиқа паси сар мешавад, ҳисоб 1-1 ва боз як ивазшавӣ дар ҳайати дастаи Регритадас ва тавре мебинем инҷо Доро Бергашев аз майдон меравад ва ба ҷои ӯ яке аз бозингарони ояндадори Тоҷикистон Фирӯз Раҳматов ба майдон меояд. ӯ ҳам узви дастаи мунтахаби ҷавони кишвар аст. аз худ малакаи маҳорати хуб дорад, дар хати пеш хуб бозӣ мекунад. ҳоло бубинед бо суръати баланд инҷо Вайсиддин Сафаров ба пеш рафт ва қоидаро вайрон карданд. қоидаси тезӣ, қоида вайронкунӣ ва аз он нуқтае ки ҳоло дар инҷо довар истодааст. доваронро фикр мекунам ки ба шумо шинос кардам ё не. довар дар бозии имрӯза Саивали Турдиев аз Вахш аст, ба ӯ Насим Ҳамидов ва Эркин Мадибоев кӯмак мерасонанд. довари эҳтиётӣ Амирҷон Хоркашев, довари нозири доварон Баҳром Саъдуллоев ва комиссари бозӣ Пулот Қодиров. ҳоло зарба зада мешавад дар ин ҷо футболбозони дастаи Регар Ойбек Абдуғафоров. ки бояд зарба занад? ҳоло девори муҳофизам аз ҷониби Сафар Каримов ва Элдор Эргашев гузошта мешавад ва бубинем чӣ гуна ин зарба ба иҷро расонида мешавад. бисёр ҳам зарбаи чӣ буд? инҷа довар мегӯяд ки тӯб ба даст расид ва боз як зарбаи дигар ин навбат 5 метри дигар пештар. хуб бубинем ҳоло дар ҳоле ки футболбозони тӯбро нигоҳ медоранд, инҷо бубинед зарба зада мешавад. бисёр зарбаи хатарнок буд, дарвозабон дар ҷояш буд, аммо тӯб ба дасти яке аз бозигарон бархӯрд. мегӯяд довар ва инҷо боз як нуқтаи дигар ҳаст ва боз як зарбаи дигар бояд зада шавад. боз ҳамон бозингарон ҳастанд ҷо Сафарали Каримов ин навбат зарба мезанад ё худ бубинед Ойбек Абдуғафоров. пештар дар ин вохӯрӣ зарбаи Вайсиддин Сафаров дидем. Вайсиддин Сафаров ҳам дар назди тӯб қарор дорад. ин навбат ҳамаи бозигарони дастаи Регар ба ғайр аз ду муҳофизатгар дар маркази майдон, дигар ҳама дар нимаи майдони ҳам дастаи кӯтош ҳастанд, ҳам дар майдони назди дарвоза. ҳоло зарба зада хоҳад шуд. Ойбек Абдуғафоров ва қариб гол. фикр мекунам то ба сутуни дарвоза бархӯрд ё не, инро аз наздик хоҳем дид, вале маҷрои зарба каме ҳам хато шуд. шояд ба паҳлӯи дарвоза зада бошад. бори дигар мебинем Ойбек бале дар ба сутуни дарвоза бархӯрд ва аз майдон берун шуд. боз як зарбаи хатарнок аз ҷониби футболбозони дастаи Регритадас ва фикр мекунам ки то анҷом мову шумо ҳамин гуна зарбаҳои хатарноку голҳоро хоҳем дид. муҳофизатгарон ин ҳуҷумро бармегардонанд. боз Ойбек Абдуғафоров тӯбро муҳофизатгарон бармегардонанд. мубориза барои тӯб аст. тӯб боз зада аз майдон берун карда мешавад. ин навбат аз ҷониби боз Фахриддин Сафарзода. фикр мекунам ки ҳоло боз Қараев омад. боз аз инҷо зарбаи кунҷӣ зада мешавад ё бале зарбаи кунҷӣ аст, навбатӣ аст. ин чорумин зарба аст дар бозии имрӯза ки футболбозони дастаи Регар ба иҷро мерасонанд. ҳоло зарба зада мешавад. бисёр хатарнок. қариб тӯб вори дарвоза шуда буд ва инҷо тавре дидем Вайсиддин Сафаров барои задани ин зарба омад. аслан зарбаҳоро дар қисми аввал Фирӯз Қараев ба иҷро мерасонид. ҳоло бошад Вайсиддин Сафаров ин корро ба иҷро расонид ва боз як зарбаи кунҷии дигар. ин дафъа ҳам Мамадали Содиқов хеле хуб гирифт ва имконияти аксулҳуҷум ҳаст. бо суръати тез бояд бозӣ кард ва инҷо футболбозони дастаи Коктош каме ҳам боша суръатро пас карданд ва Саидхони Амрохон ин тӯбро пеши роҳашро гирифт ва нагузошт ки ба хати ҳуҷум ояд. вале инҷо боз хатои Акрон аст ва футболбозони дастаи Коктош тӯбро ба худ бармегардонанд.
باز یک ضربه دیگر بسیار خوب بازی کرد سعید خونی امراخون اینجا. دوباره باز فوتبالزن دسته ریگر از دست میدین. وایسلی سفروف اشتباه کرد. خب در قسم اول من به شما گفتم که مخلصان دسته کوکتاش که اصلا همگی در اینجا هستند بسیار دسته رو خوب دستگیری کردن. بسیار حالت خوب و اینجا پنالتی است. نه، داور نشون میده که روی خط است. خب این حالت رو ما بار دیگر میبینیم. هجوم خیلی عالی بود از جانب بازیکنان دسته کوکتاش و محض همین محیدین عادیلوف از ازبکستان از 2 نفر گذشت و رزاده او را از پای افزاییدن. حالا کارت زرد هم هست اینجا با بازیکن دسته ریگری تداس. حالا ببینیم بار دیگر در حقیقت قاعده تیزی در داخلی. حالا بار دیگر اینجا نزدیکتر میبینیم در داخلی قاعده ویرانکنی در داخلی چی است؟ سعید خونی امراخون کارت زرد میگیرد. این کارت زرد دوم در بازی امروزه هست. از این پیشتر سیروجدین علایف هم کارت زرد گرفت. حالا داور توپ رو در بیرون خطی دروازه حسابید، یعنی خطا رو و ضربه جریمه‌ای زده می شود. در همین گونه حالتی که ما دیدیم در بازی بین دسته‌های استقلال و التناصر داور نقطه 11 متر رو نشان داد با سودی دسته استقلال دوشنبه. خوب اینجا داور خیلی نزدیکتر بود و با او عیان‌تر. حالا ضربه زده می شود و ببینیم که فخرالدین سفرزاده در نزد این توپ در نزد برای زدن این ضربه آماده می شود. دیواری مویز هم هست و این ضربه چگونه اجرا کرده می شود. خیلی کمی بلند است از دروازه و به بیرون میدان رفت و فوتبالزن دسته لیگر توپ رو به بازی می‌دارند. تا انجام واخوری باز تقریبا 14-15 دقیقه دیگر هست و باز یک بازیکن دسته کوکتاش عوض کرده می شود. شما رقم 31 به میدان میاد نادربک ابراهیموف از دسته ینگیر ازبکستان. نه، این از دسته پختکار نادربک ابراهیم از دسته پختکار ازبکستان است. او هم دسته خود رو عوض میکند. محض همین رقم 11 محیدین عادیلوف رو که این هم از دسته پختکار است. فکر میکنم که امروز این لگیونر ازبکستانی بازی نهایت خوب نشون داد. بسیار در موردهای ضروری در خط هجوم پیدا میشد با نیم حمایتگران هم خوب چی است اینجا. بله، قاعده ویرانکنی از جانب داور بود. یک قاعده ویرانکنی دیگر بین‌الملل گرفته شد و دوستان گرامی به همین طریق در بازی امروزه بین دسته‌های کوکتاش و ریگری تداس قاعده حساب تغییر نیافته است. 1-1 است. ما شما شاید یک بازی دو دسته کسبی هم هستیم. دسته کوکتاش سال 2016 در جای سوم بود. اون وقت ریگری تداس هم مقام سوم رو در چمپیونات تاجیکستان کسب کرد. ریگر تقریبا پیش از بازی من با روبرت این دسته صحبت داشتم. فقط برای والله امکانات خطرناک برای فوتبالزن دسته کوکتاش بود و برهم خورد. حالت غیر بازی این چهارمین مرتبه فوتبالزن دسته ریگری تداس در بازی امروزه در حالت غیر بازی قرار داشتند. خب روبرت عرض کرد که ریگری تداس مقصدهایش عالی است، یعنی گرفتن جایهای افتخاری در چمپیونات تاجیکستان و این رو ما در این بازی حس می‌کنیم که در حقیقت فوتبالزن دسته ریگر در طرح گزارش بازی در سطح گذراندن همه هجوم‌ها در همه خط خوب بازیکنان خیلی خوب رو انتخاب کردند و آنها با این کار شرفیاب هم خواهند شد. ولی در برابر این میگم که دسته کوکتاش هم یکی از دسته‌های نو دبوتان لیگ عالی ولی بازیش ارزنده هست برای تعریف و من فکر میکنم که باز ما در اجرای این دسته بازی‌های دیگر رو هم میبینیم. دسته ریگری تداس چمپیون تاجیکستان هست. سالهای 2001 2002 2003 2004 2006 2007 2008 اینو ببینید. این از هم از زیاد 7 مرتبه با چمپیون تاجیکستان است و این با دسته استقلال
баробар ҳам ҳаст. اینجوری برنده مدال های برنجی سال 92 2000 2005 2009 2010 2011 و 2012 صاحب جام تاجیکستان 2002 اینجا قاعده سیتیزی از جانب بازیکنان دسته رگریتا دست صاحب جام تاجیکستان 2001 2005 2006 2011 2012 فینالیست جام تاجیکستان 92 95 99 2013 2014 ببینید باز این دسته برای سوپر جام تاجیکستان هم مبارزه بود از 2011 2012 2013 و صاحب جام پرزیدنت فدراسیون جام پرزیدنت کنفدراسیون فوتبال 2005 2008 2009 یعنی در سطح بین المللی نتیجه هایش عالی هستند. در نظر دارم یک سال اگر خطا نکنم دسته رگریتا دست در لیگ چمپیونای آسیا هم شرکت ورزید و با دسته الهلال عربستان سعودی در شهر اردیاز دو بازی رو گذراند. بازی اولش خوب مغلوبیت بر اعلا نمود اما در بازی دسته دیگر خیلی خوب هم بازی کردن. خوب این امور هست و این امور رو باز دقیقاً میخوان. از این خاطر بیاید به تماشای ادامه بازی میرویم. دسته رگریتا دست توپ رو در اختیار دارد. اولبک عبدالغفارov کناری راست رو استفاده میبرند. در بازی امروزه دسته ریگر در قسم اول بیشتر از کنار چپ در هجوم بود و اصلا همه حالت‌ها رو از کنار چپ تشکیل میکرد ولی گل از کنار راست زده شد و این رو ما در قسم اول دیدیم و حالا باز بعد از انجام این واقعی شما امکانیت این گل زدشته رو بینید کارگردان‌های ما آماده هستند و حالا باز هجومی دسته کوکتاش اوکراین به پیش می رود با نادیربек ابراهیموف حالا محمد علی صادقов و باز نظرов شاهنظر نظرов تو با قفا هجومی دست حالت غیر بازی اولین حالت غیر بازی است برای فوتبال‌بازی دسته کوکتاش و طریق بازی دسته کوکتاش هم خیلی خوب هست. یک دیگر فهمی هست هرچند دسته شاید خیلی دیر با موسم تیاریش آغاز کرد اما توری نظرов فکر میکنم که علی جان توری نظرов اونه که در دسته‌های ستاره دوشنبه چمپیون تاجیکستان چند مرتبه شده است بعدا در دسته‌های دیگر هم بازی کرده است. او با خود باز اهلدین توردیف رو آورده است. اهلدین توردیف با علی جان توری نظرов در همون دسته‌های ستاره پیشتر بازی میکردن. در دسته منتخب تاجیکستان هم خب به هر نوع این مجموعه راهبران یا خود مربیانی که علی جان توری نظرов انتخاب کرده است با راهبری محمدقول گولایف امسال هنرشون رو نشان میدن که در بین دسته‌های لیگ عالی مقام چندم رو میگیرن. هرچند گفتیم سال گذشته این دسته با اکثریت خالها در زینه اول چمپیون لیگ یکم شد یا غالب لیگ یکم. حالا هجومی فوتبال‌بازی دسته کوکتاش باز نظرov بسیار عالی بازی میکرد. محمد علی صادقov و اینجا حالت خیلی خوب رو استفاده نمیبرن فوتبال‌بازی دسته کوکتاش و ببینید عکس الهجوم پرینس اونجا هست و توپ رو از میدان بیرون میکنن. کمی سراسیمه شد اینجا بازیگری دسته کوکتاش و اینجا محمد شریفی سعید خواجه بسیار خوب بازی کرد و دو نفر رو فریب داد. اونجا بود که از کنار چپ این حالت رو ببینید او خود رو اداره کردن نتونست و از پای افسد امکانیت بود که توپ رو باز دورتر پرتاید به کنار چپ در حالی که اینجا با بازیگری دسته کوکتاش یاری میرسونند. کاپیتان دسته محمد جان رحمانov در زمین خوابیده است و با او کمک تیمی میرسونند. خب بار دیگر ما میتونیم این حالتی که نو بود قریب به گل انجام یافت اون رو بار دیگر تماشا کنیم. حالا ببینید این حالتی بود که بسیار هم عالی و اینجا کمی با سراسیمگی راه داد محض محمد شریف سعید خواجه. اگر نه ببینید محمد سعید اگر کمی این طرفتر توپ رو میپرتافت خیلی خوب بازی کرد کاپیتان دسته
регритада Сафар Каримов ва ин тӯбро аз назди пои Муҳаммадшарифи Саидхоҷа рабуд ва ҳамин имкон надод ки футболист дастаи Кӯтошро Алдинро мебинем, Алиҷон Туриназаровро мебинем ва тӯб дар дасти Ойбек Абдуғафуров аз дастаи регритада собиқ будигири дастаи Истиқлоли Душанбе. хуб инҷо Муҳаммадҷон Ҳабибуллоев ҳам дар фикр аст чӣ тавр бозии бачаҳоро дигар кард ки ин дастаи қайсари дастаи лигаи якуми Тоҷикистон чемпиони соли гузашта ё ғолиби лигаи якумро ба шикаст рӯбарӯ кард. Бисёр ҳам савол бар ҷой аст ва капитани дастаи Кӯктош Муҳаммадҷон Раҳмонов лад барошад аз майдон берун мешавад. شاید او رو ایواز کنند دو ایواز کنی در حیث دسته کوکتوش بود و سیمین میتواند با میدان آید ولی مبارزه برای توپ است. فوتبالزن دسته دیگر باز به هجوم می‌کنند، باز یک حالت دیگر امکاناتی خوب هست پرینس توپ رو از میدان بیرون می‌کند ولی قاعده رو اینجا بازیکنان دسته دیگر ویران کردند. خب با بازی باز یک نفر بازیگر اسیلجان منصورов برای به میدان اومدن. خب پرینس رو به ما نشون میدن. پرینس ارتور این بازیگری هست که بسیار اعتقادش به کوکتاش و دسته کوکتاش زیاد است. این سال چهارم است که در حیاتی این دسته من هنرنمایی این بازیگر رو میبینم. بازیگری خیلی خوب ببینید اینجا الکی بر وقت‌تر در مقابل پرینس قاعده بازی رو ویران کردن و دوباره کناری اینجا الکی байрақчаашро бардошта буд. Саидхони Амрохон боз бо туп футболзони дастаи Регар дарвозабон Баҳовиддин Холиқов. хуб Асилҷон Мансуров аз дастаи Ӯзбекистон Янгиер ба майдон меояд. ҳоло як лаҳза бозубанди капитани ҳам дар дасти ӯ ҳаст. ӯ бозигари дигарро иваз мекунад. ӯ маҳз Муҳаммадшарифи Саидхоҷа муаллифи голи ҷавобиро дар ҳайати дастаи Кӯктош иваз мекунад. ва Асилҷон Мансуровро мебинем. акнун бозӣ ин бозигарро ҳам хоҳем дид. аммо ман мебинам ки Муҳаммадҷон капитани дастаи Кӯктош Муҳаммадҷон Раҳмонов лад бардоштааст ва чӣ гуна бояд ӯро иваз кунанд. инҷо як нофаҳмӣ ҳаст дар ҳайати дастаи Кӯктош ва ҳоло бубинед бармегардад инҷо Муҳаммадшарифи Саидхоҷа бояд Муҳаммадшарифро иваз накунанд. бояд ин легионер ки бояд ба майдон ояд Асилҷон Мансуров аз Ӯзбекистон агар ба майдон ояд дар майдон легионерҳо зиёд мешаванд ва ин аз нуқтаи назари қоидаи бозӣ аз нуқтаи қоидаи бозӣ Тоҷикистон аз дастурҳое ки дар инҷо ҳастанд монеа эҷод мекунад ва ҳоло бояд бозигари аз Тоҷикистон ворид майдон шавад. ҳамин тавр ҳам ҳаст. ҳоло бояд иваз кунад ва инҷо бубинед як хархаша миёни Нодирбек Иброҳимов аз дастаи Кӯктош ва Ойбек Абдуғафуров. чӣ ҳолате буд инҷо? ҳоло футболзони дастаи хуб ивазшавӣ тағйирот. акнун Азизбек Султонов ба майдон омад. бозигари дастпарвари худи дастаи Кӯктош аст ва акнун дуруст шуд. акнун фикр мекунам ки ягон даъво аз ҷониби дастаи регритада аст ва ё худ қоида вайронкунӣ инҷо нахоҳад ба чашм расид. чунки мувофиқи қоида таври ман пештар ба шумо гуфтам 4 легионер имкон дорад ки дар майдон ҳунарнамоӣ кунад. ҳарчанд ман инҷо 3 нафарро дидам. хуб шояд Муҳаммадшарифи Саидхоҷа ҳам шаҳрвандии Россияро дошта бошад. аммо мо оное ки шаҳрвандии Россияро доранду ду шаҳрвандӣ доранд фикр мекунам ки ба инобат гирифта нахоҳад шуд. чунки мо бе ягон мамоният метавонем ба Россия равем. шаҳрванди Тоҷикистон хуб ҳунарнамоӣ дар дастаҳо шояд ҳам табошад. ҳоло ҳуҷуми дастаи Кӯктош бисёр ҳолати хуб барои Мамадалӣ Содиқов. аммо Мамадалӣ Содиқов чӣ кор мекунад?
محمد صادقов پرتاب شاهنظر نظرов رو خیلی ناعهده‌برایانه استفاده بود، یعنی به منفیت این هجومی خوب رو برطرف کرد. اگر نه محمد علی صادقов امکان داشت که باز به پیش بروید، باز به سوی دروازه رود، به او امکانیت بود. محافظتگر خیلی دور از او قرار داشت. این اولاد رو باز شما دیدید، حالا هجومی این دسته رو می‌بینیم. به این اولاد باید یک بار دیگر توجه کرد که محمد علی صادقov چی کار کرد. حالا نادربек ابراهیمov خیلی خوب اما خود رو اداره کردن نتوانست. سیراج‌الدین علایف این توپ رو گرفت و فوتبال‌بازی دسته دیگر اون بود سیراج‌الدین با توپ است، توپ رو به پیش میزند و بازیگری که ما گفتیم بازیگری فیروز رحمتوف، بازیگری که نو به میدان اومد در قسمت دوم. حرایف سیراج‌الدین علایف و اینجا باز یک قریب با گل نزدیک بود این بازیگری فیروز رحمتوف، بازیگری اونایی که ما در وصفش تعریف زدیم، امیربک سفروف. حالا امیربک سفروف توپ رو برمیگردند به کاپیتان دسته و اینجا توپ رو از نزد دروازه دور میکنند و نظروف بسیار خوب از محافظتگران میگذارد و پسی عالی میدهد به هم دسته خود، ولی اینجا قاعده بازی رو باز ویران میکنند. از نگاه قاعده ویران کنی تقریبا حساب برابر از 7-7 4 ضربه کنجی فوتبال دسته ریگی شده زدن، 3 تا کوکتوش. حساب هم برابر است. این قاعده استیزی رو دیدیم که در مرکز با چشم رسید. خوب ضربه ها از مسافه دو کم هستند. باید بیدید اوتی نوانگی که ما دیدیم اینجا محمد علی صادقov زده از پای افتادند و دوباره جزا تعیین کرد. و باز فوتبال‌بازان دسته ریگر قاعده استیزی میکنند و باز یک ضربه دیگر. این نوبت چگونه این ضربه رو باید استفاده بود. الحال ما میبینیم که نادربek ابراهیموف بازیگری دسته پختکوری توشکان هستند در قسمت پیش پیدا شد. حالتهای موفق برای گلزنی برای او میسر نمیگردد. عادل بابانظرов همه ضربه‌های استانداردی رو محض عادل بابانظرov به اجرا رسونید. وقتی اساسی به انجام رسید از 5 دقیقه وقت ایلوگی است. ضربه عادل بسیار عالی و اینجا ببینید با توپ خوب نرسید شاهنظر نظروف و زود توپ رو با پیش میزنند. اینجا اصلا دو بازیگر با یکدیگر خیلی شاهنظر نظروف با محمد شریفی سید خوجه یخیله هستند. ببینید بازیگر رقم 10 و 63 هر دو در یک رفت با یک جسم با یک حرکت ها با پیش میروند و گاگای خطا میکنیم. حالا ببینید اینجا محمد شریفی سید خوجه رو هجوم ادامه مییابد و قاعده رو باز ویران میکنند. این نوبت باز چی؟ کارت زرد به کی نشان داده می شود؟ با محمد شریفی سید خوجه. او جان خود رو در خطر گذاشت. با بار دیگر ببینید. نه اینجا فکر میکنم که اونقدر بعد از توپ خلاص شدن بعد با یکدیگر برخوردن بازیگران دوباره چی میگه؟ هیچ گپ نیست، از جای میخیزد، بازی ادامه مییابد. دوستان گرامی ما الکی وقتی ایلوه شده 3 دقیقه قسمی وقتی ایلوه شده به قسم دوم ادامه دارد و باز اینجا ما یک وقت دیگر رو کارگردان به ما نشان داد ولی از نظر ما دور موند و هجومی دسته ریگری تده از آخرین هجومایی که میتوانست تقدیر این بازی رو دیگر کند این طور نشد. خب به هر نوع من فکر میکنم که برای مربیان هر دو دسته نتیجه مساوی شاید برای دسته ریگری تداز در روبرو شدن با غالب لیگ یکم نتیجه خوب نباشد، اما فکر میکنم که از این حالت‌هایی که به وجود اومدن دسته ریگر هم باید قناعتمند باشد از نتیجه 1-1. زیرا فوتبال‌بازی دسته کوکتوش میتوانستند که در این بازی باز تقریبا 1 یا 2 گل دیگر به دروازه زدند اما از فرصت‌های موفق استفاده نبردند. ریگر هم امکانیت داشت، یک مرتبه
зарбаҳои онҳо ба сутуни дарвоза бархӯрд ва ҳоло дар маркази майдон ба бозигарони дастаи Кӯктош кӯмак расонида мешавад. дӯстони гироми, амиро бояд гуфт ки даври навбати даври сеюм 31 март оғоз мешавад ва маҳз клуби марказии варзиши Артиш бо дастаи Кӯктош клуба меозмояд. ин ҳам яке аз бозиҳои ниҳоят диданӣ хоҳад буд, зеро имрӯз ба варзишгоҳи шаҳри Ҳисор мухлисони зиёде аз Кӯктош омаданд, аз Рӯдакӣ омаданд, аз ноҳияи Рӯдакӣ ба ин ҷо омаданд ва гумон меравад ки дар сурати баргузор шудани ин бозӣ дар маркази шаҳри Душанбе боз шумораи мухлисон хеле афзоиш хоҳад ёфт, зеро дирӯз клуби марказии варзиши Артиш Помер бо Панҷшер бозиашро дар варзишгоҳи марказӣ ба сомон расонид. ҳоло принс Артур бибинед се нафарро хуб мегузорад ва тӯбро ба Муҳаммадшаривӣ медиҳад ва ҳоло ҳуҷуми дастаи Кӯктош, охирин ҳуҷуми ин даста Назаров тӯбро ба пеш мезанад. боз як ҳолати дигар барои Муҳаммадшаривӣ Саидхон ва ин ҷо чӣ гуна зарба мешавад ва охирин зарбае ки ҳоло Идан Акрон бозингари 23 солаи дастаи мунтахаби ҷавонони Гана зарбааш хато рафт. бисёр ҳам як ҳолате буд ки метавонист дар ин бозӣ дастаи Кӯктошро ба пирӯзӣ барад, аммо ин тавр нашуд. хуб тавре дидем боз ин дақиқаҳо ҳам ба анҷом расиданд. дақиқаи шашум идома дорад ва ин ҷо чӣ кор мекунад? довар ҳам ба соати худ нигоҳ мекунад, Сайвали Турдиев, ва ҳуштак хоҳад зад ки бозӣ ба анҷом расида. Ҳамин тавр ҳам ҳаст ба маркази майдон меояд. дӯстони гироми, мо бо шумо як бозии ниҳоят ҷолибро баробарро тамошо кардем дар иҷрои дастаҳои Кӯктош ва ҳамчунин дастаи Регари Тадас. бозӣ ин дастаҳоро минбаъд мо пайгирӣ хоҳем кард. ҳоло бошад дар ин ҷо бозӣ ба анҷом расид. дӯстони гиромӣ, бо нишон додани он голҳое ки дар қисми аввал зада шуданд, мо гузориши худро ба анҷом мерасонем. бо барномаҳои телевизиони варзиш бимонед ва то гузоришҳои навбатӣ шоду пирӯзии шумо орзуи мост. хайр, то боздид.